سلام، خوش گلمیسن. سلام علیکم. حاجی بورانین ائویدیر. حاجی، دونن سیزه دولما، کوفته. بورادا اورمیه‌ده، بو ائوده و... تامام. اجازه واردی. سیزه قوربان اولوم، سیز هایینلا گلدینیز؟ اوتورون، قوی بیر دنه چای گتیریم، ایچین. آلو. یوخ، دئییر، زادی سلیقه‌یه باخ. سلیقه‌یه باخ. گلیر، گلیر. الله، ماشاءالله. گل، گل، اؤزون ده اییلش. آج قالما، اؤز. چؤمک. چؤمکدیر. تبریز کرم چؤمک. چیچ، چیچ، بلی، بلی. بونلار سنتی‌دیر ده، همبرگر چؤرک. دوغرودان دا. من آخی قاباقدا ورق دولایدیم. مرندیرم، بوردا، بوردا وار. 16 ایل امام حسینین چؤره‌یی یوخ کی، بو مسجده وار. ماشاءالله، تصدقلاری. هارا وئریرسن صدقه‌لری، ننه؟ آپارام، پوللاری وئریرم اونا. شیمدی بیر دنه خانیما وئررسن. ییغارام، ییغارام، 300، 400، قیز دا ییغار. 200 قویارسینیز بیر-بیر اوسته. فیتیره یئییر ده. بلی، فیتیره ایله قالیر دا. هه، فیتیره یئییر. گؤتورورم. خداحافظ، خداحافظ، خداحافظ. بابا، گؤرنه، بیلنه. دورانه، هامیسینا. خداحافظ. هامیسینا. خوش گلدینیز. ننه، یئر دوندو.